سلام كما تمسكوا براس معتنا زعبيت زيناتات هاجرات نوردي كمون أقدستي هاجراو في صامتات نغربلو هرميني ميديايو كما ترو لمسوني عسر تحد مسكرم زدالنا يوم حاد صرت وانا وزيناتات أسعبنا خنغربلكم هنا نمكت لكم من عدمنا عندنا تبطاتهم كنقدم أب شودن زو حدا متنفساس الزرم مالت سبرم زلهم دك تبعتيو بحدش هرمونا وعقباب فهو سايقبر لهم مهلو سلطان شودن دحر تكبر مقصال قرآنن أنصار محبراوي أقلقلت شودنن زكايت زلو قصقاسات زلو تواسات بغربا كمرمرو اللهم قبل مينيستر وصاو قديات شودن توبياس بلستروم متحسسابو كمون أبز حلفا 3 عامتات أمل العالم أبتحتي 5 عامت زعد ميوم سبات قصري حد السحومات منشرو ب7 ميتويت وسخ مرايون كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكت لكم داقمنا نعدمنا حجي بغطتا نابزر زراتو سرحتنياتات هاجراو تكال حكمنا انساتات شودن ابز حجوان نتب افريقيا ورسنا حسمات لخيفو زموت حسما برخات ترخبلو كبابي يمرمرلو بدمر زاقيت شوعات ريساتات حسما زي ترخبو خوينم زاقيت مرمر اكوان تزي تقبرلهم كلهم بت فيروس مويتهم كخونو 5 خولي ترطر اب هاجراو تكال حكمنا انساتات زباو حاكم انسسان تحقاقاز بروفيسورن اريكا تشيناس كنتات نايتم ريساتات اب قمت بمتاو تحمام اب تخابي كساب 3 اورح تصاني حكون كمسل رقص انياتات مخانم تقلص ابز بوتات وسخت ريساتات حاسما برخا كركوب يم زبل قمتات اللونا مخنياتو تحمام انت واحد حدا ورحن العليون اب تبوتات اني حلو تبل فيروس بخمين اب شودن كاتو مخالو زاقيت تفلت انا غركو انت زيلو فيروس اب زبس ريسان نو حزب لغيزي كصاني حسل زخل سبات يخونوا أخالب نابت خابي كاب مخاط قطربو هاجروا تكال حكمنا انساتات شودن تحساسي بولا مينيستر قديات وصايت وبياس بيلستروم سبا سلطان شودن بدحر تكبار مقصال قرآنن انصار محبرا واقل قلوتات شودن زكال زلو قوسقوساتن زلو تواساتي بغربا كمرمرو اللهم قبل اتحساسي بو كمن ايجنسي مصنعتي سنا امرو مكلخال شودن وتادرو سليان كالوتن نزياب قربا اوارحن عمتاتن تفصم قداي ملكتن بعتوب كصنعو تلابيلو شودن نحوس واسكينات زخون وخل مكالخلي أبوتا أين بران كبلو علم لخيان كإلاتات نحاسوت حبريتا نخررنتن نريد شودن قليت أمالو إذا قداي نتصر شوتو زلو خينو شودن أبال نيتو كي تخون نمعقات أب حبرة السب شودن زي متممان مفتر أب انباستات كامت كعتن مفتسان زعلم أيو أبز قداي قري خنكون أين خيلينا قبل مينيستر قداتو زي توبياس بيلستروم نريد شودن حبيرلو اب شودن زو حدا متنفساس الزر مالت سبرم زلهم دق تبعتيو بحدش هرموناو اقباب فوسا يقبرلهم الله اب شودن كاب زركبو حدست مصامتي اتوم 15 ميتاويت اب قدامي عامت ناي مطناس صقم زغاطمم كوينم كابزم كم زعينه صقم زلهم مصامتي اتوم استات فرق بسنكي اب دق تبعتيو زر واحد زر فساسي زخصت مخالم تفليتم ابز حجوان نمجمرتا غزي تحت قصري زر ود تبعتاي زلوم دق تبعتيو ناي مولاد عدلوم نمعباي فوس هرمون يفتنالو اب شودن نت مصنعت زمرح زلو اب هوسبيتال يونيفرسيتي كارولينسكا ستوكهولم لعلو يا مخاري ماتس هولمبرغ ابزي 400 مصامت تساتفوا عالم لخوفتنا ببهريو اقباب تنسي كسعب كمزخل يزرب اغلغلوتو تصرديت نتي اب مززام زحلف سمون اب نور شوبينج نحد منبر ابايت زعنو فنجرا بإلكتريك تسرح سكويتر ناتجرجت أبز نبرة اللوان كمت أن العلب موعا كمت فترة قليتو مارتين ويغليس أب لين شوبين أبز ركب تكالوتوز أقل تسرح كوينو نتي حدقاتات نمنكاي زحقزو من قدتات كمزلو يزارب سبات الناتجرجو خيدقسو اتزجرجو نقر ان رأيو خقبرو كمون اتزجرجو اللبوتا مزق أتل موتسي زيه اللو من دحر كوينو كابت تقباركو غطبو ويغليس تحساسي بولو نروي دحر 10 عامتات نفلم اوان هاجراوي قرب مقبن مرققات اخل مخزان كجمر مخانا تفليتم منقستي لبدا كورونا اب اوروبا كخصات زخل كويناتن كليماولوتن نحصرت مقبد دلونات مقبار ادلاي غيرو لو زبل امنات الله دلونات مقبن نخنتات صتا يمحيش يبل مرح سلف ماكلاي كمون مينستر فاينانس تريك فيدوم دقف مرچو اب قطرات بزركب مرت سزو مخوينو نبعلو حرستاي نسون حدش مينستر حرشا سلفون غير بولاستاد ابز مصعامت 15 شحتون اخلن اب مخزن كاتو مخانون كساب 2028 29 ملا هاجر نسلسته وارح زصان حالك اخلن مرغاص عامتاو كنص مخانون افليطم نايلو مع مزراتي اب مجمرتا ناي زحاغا بدرقي دحري دما اب ورحنا حسب الزنب برتع زناب تهاسيب نروي بقصالي اخلي كابوصات شمت هاجريا
እንተኾነ ግን ቬዶምን ፖስታድን ምኽዛን እኽሊ እታ ሃገር ኣብ እታወት እኽሊ ከም ዘይተመርከስን ዋጋታት ንኽንክን ክሕግዝ ከም ዝኽእል እዮም ዝገልጹ። ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ኣብ መላእ ዓለም ኣብ ትሕቲ 50 ዓመት ዝዕድሚዮም ሰባት ቁፅሪ ሓደስቲ ሕሙማት መንሽሮ ብ79 ሚእታዊት ወሰኽ ምርኣዩ ኣብ መጽሔት BMJ ኦንኮሎጂ ዝተሓትመ ሓድሽ መጽናዕቲ መልኪቱ። ኣብ 2019 መንሽሮ ጡብ ኣብ ክልል ዝዕድመ ዝለዓለ ቁፅሪ ዘመዝገበ ዓይነት ካንሰር እዩ። ይኹን እምበር መንሽሮታት ሻምብቆ ምስትንፋስ ከምኡውን ፕሮስቴት ካብ 1990 ጀሚሩ ዝለዓለ ወሰኽ ከም ዝረኣየት ትንታነ ይሕብር። ብሓፈሻ ኣብ 2019 ኣብ ጥዕናን ሞትን መንስያት ዝለዓለ ጽልዋ ዘሕደሩ ዓይነታት ካንሰር ጡብ፣ ሻምብቆ ምስትንፋስ፣ ሳምቡ፣ ማዓንጣን ጨጎራን እዮም። ዝተረኽቦ ነቲ ትሕቲ 50 ዓመት ዝዕድሚዮም ሰባት ዝጸሉ ዓይነታት መንሽሮ መልኪቱ ዝጸንሐ ረድኢት ኣብ ምልክት ሕቶ ዘእቱ ምዃኑ እቲ መጽናዕቲ ሓቢሩ። መንሽሮ ኣብ ኣረጋውያን ብዝያዳ ክርአ እንከሎ ካብ 1990ታት ጀሚሩ ኣብ ብዙሓት ክፋላት ዓለም ትሕቲ 50 ዓመት ኣብ ዝዕድሚዮም ሰባት እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ መርትዖታት ይሕብሩ። ይኹን እምበር መብዛሕትኦም መጽናዕትታት ኣብ ዞባን ሃገራውን ፍልልያት ዘተኮሩ ኮይኖም ውሑዳት ነቲ ጉዳይ ብዓለማዊ ኣረኣያ ዝምርምሩ እዮም። ነዚ ናይ ፍልጠት ሃጓፍ ንምፍታሕ ተመራመርቲ ካብቲ ኣብ 204 ሃገራትን ዞባታትን ንዝርከቡ 29 ዓይነታት መንሽሮ ዝሽፍን ኣብ 2019 ዝተረኽበ መረዳእታት ተጠቒሞም ኣለዉ። ኣብ መንጎ 1990ን 2019 ዝነበረ ኩነታት ንምግምጋም ተረዮ ሓደስቲ ሕሙማት ካብ 14 ክሳብ 49 ኣብ ዝዕድሚዮም ሰባት ዝተረኣየ መጠን ሞትን ሳዕቤናት ጥዕናን ከምኡውን ኣበርክቶ ዘለዎም ረቑሒታት ሓደጋ መርሚሮም ኣለዉ። ኣብ 2019 ልዕሊ 1 ሚልዮን ትሕቲ 50 ዓመት ዝዕድሚዮም ውልቀ ሰባት ብሕማም መንሽሮ ሞይቶም ኣለዉ። እዚ ድማ ካብቲ ናይ 1990 ኣሃዛት ዳርጋ ብ28 ሚእታዊት ወሰኽ ዘርኢ እዩ። ኣብ ሕማም ካንሰር ጀኔቲካዊ ረቑሒታት ተራ ክጻወቱ ተኽእሉ ኣሎ። እንተኾነ ግን እቲ ዳታ ከም ዘመልክቶ ብዙሕ ቀይሕ ስጋን ጨውን ዘለዎ ምምጋብ፣ ትሑት ፍረታትን ጸባን ዘለዎ መጋግባ፣ ኣልኮላዊ መስተ ምውሳድን ትባኹን ኣብቶም ትሕቲ 50 ዝዕድሚዮም ዝበዝሑ መንሽሮታት ቀንዲ ጠንቅታት እዮም። ብዘይካዚ ኣካላዊ ምንቅስቓስ ዘይምዝውታር፣ ልዕሊ ዓቕን ክብደት ሰብነትን ልዑል መጠን ሽኮር ደምን ኣበርክቶ ዝገብሩ ካልኦት ረቑሒታት ኮይኖም ተመዝጊቦም ኣለዉ። ንብስራት ኣብ ሰሜን ኤውሮጳ ዝመደበሩ ትራንስፈር ጋላክሲ ናይ ነዊሕ ዓመታት ልምዲ ኣብ ዲጂታላዊ መፍትሒ ናይ ሓዋላ ወይ ከዓ ዝውውር ገንዘብ ዘተኣታተወ ትካል ኮይኑ ሕጂ ድማ ጠለብ ዓማዊሉ ንምምላእ ካብ ሙሉእ ኤውሮጳ ናብ ኤርትራ እውን ገንዘብ ክትልእክሉ እትኽእሉ ቅልል ዝበለ መስርሕ ፈጢሩልኩም ኣሎ። እዚ ስርሒት እዚ ነቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ማሕበረሰብ ኤርትራ ኣብ ዓዱ ንዝርከብ ስድራ ቤቱ ንምድጋፍ ዝጽዕር ዓብ እፎይታ ዝህብ እዩ። ትራንስፈር ጋላክሲ ንተጠቀምቲ ምቹእ ዝኾነ ኣፕ ኣዳልዩ ካብ ዝኾነ ቦታ ኤውሮጳ ብዲጂታላዊ ኣገባብ ገንዘብ ብምልኣኽ መቕረብኩም ናብ ሂምቦል ብምኻድ ገንዘቦም ክርከቡ ከም ዝኽእሉ ነበስረኩም። እዚ ብፍሉጣት ቨምፐር ካፒታሊስትን ባንከኛታትን ዝድገፍ ሕጋውን ውሑስን ዘተኣማምንን ናይ ሓዋላ ኣገባብ ንዘለና ልዑል ተመክሮ ምትሕልላፍ ገንዘብ ምስክር እዩ። ሕጂ በዚ ጥብቆ ወይ ከዓ ሊንክ ኣቢልኩም ትራንስፈር ጋላክሲ ኣፕ ተመዝጊብኩም ኣውርድዎ። ንኤርትራ ድማ ካብ ኤውሮጳ ገንዘብ ምልኣኽ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም። ብተወሳኺ ትራንስፈር ጋላክሲ ብትግርኛ ድጋፍ ንዓማዊሉ ከም ዝህብ ነበስረኩም። ንዝያዳ ሓበሬታ ወይ ድማ ንሓገዝ ወይ እውን ሕቶታት ምዝህልወኩም ብቁፅሪ ስልኪ 00 46 7 10 71 21 69 ተወከሱና። ምስ ሃርሜኒ ሚድያ ከም ዘለኹም ክብራት ሰማዕትና ኣብ መወዳእታ ኢትዮጵያ ኣብ ሩባ ብሉ ናይል ዝርከብ ኣዝዩ ኣዘራራቢ ዲጋ ሃይድሮ ኤሌክትሪክ ከም ዝመልአት ድሕሪ ምግላጻ ግብፂ ቁጣዕ ኣስሚዓ። ኢትዮጵያ ነዚ ሜጋ ፕሮጀክት ኣብ 2011 ካብ እትእውጅ ንድሓር ምስ ግብፅን ሱዳንን ኣብ ዘይምርድዳእ ምህላዋ ዝፍለጥ እዩ። ማያዊ ቀረብ ግብፂ ዳርጋ ሙሉእ ብምሉእ ካብ ሩባ ኒል ዝተመርኮሰ እዩ። በዚ ድማ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ ኢትዮጵያ ንረብሓ ኣብ ታሕተዋይ ተፋሰስ ሩባ ኒል ዝርከባ ሃገራት ዕሽሽ ትብላላ ክብል ከሲሱ ኣሎ። ኢትዮጵያ ብወገና እዚ ንኽህነፅ 4.2 ቢልዮን ዶላር ዝወድአ ዲጋ ንብፅሒት ማይ ዘን ሃገራት ካሃሲ ዕላማ ከም ዘይብሉ እያ ትገልጽ። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ኣብ ኤክስ ኣብ ዘርጎ ሓበሬታ ራብዓይን ናይ መወዳእታን ምምላእ ግድብ ህዳሴ ብዓወት ከም ዝተዛዘመ
بعابي حاجوس احبركم قبل نيتوبيا نبسيرلو بروجكت وشتاون قدماون عنقفاتات كم زقاطمو كان تامنه ازو خلو غنا تصاويرنا حالفنا ينايلو تديغا كاب ورح لكاتيت كلتا شان عسران كلتنا تحيزو حيل الكتريك ممنጫው ጀሚሮሎ ፍርቂ ካብ 127 ሚሊዮን ህዝባ ሓይሊ ኤሌክትሪክ ዘይብላ ኢትዮጵያ ዓቢ ዲጋሪ ናይሳንስ ንውፅኢት ሓይሊ ኤሌክትሪክ እተሃገር ብዕፅፊ ከም ዝውስኽን ኣገዳሲ ልምዓታዊ ድርኺት ዝህብ ምዃኑን ያታምን ኣብዚ ካብ ደብ ኢትዮ ሱዳን ኣስታት 30 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ዲጋ ልዕሊ 6000 ሜጋዋት ንምፍራይ ትልምሎ ግብፅን ሱዳንን ብወገነን እዚ ፕሮጀክት ዝፀንሐ ሕፅረት ማይ ከየጋድዶ ብምስጋእ ኣብ ስርሒት ሕግታት ዲጋ ናይ ሓባር ስምምዕ ክህሉ ኣለዎ ክብላ ይምጉታ ብዛዕባ እቲ ፕሮጀክት ዝግበር ዝነበረ ልዝብ ኣብ 2021 ተቋሪፁ ድሕሪ ምጽናሕ ኣብ ዝሓለፈ ወርሒ ዳግማይ ተጀሚሩ ኣሎ ኣብዚ እዋን እዚ ኣብ ውግእ ሕድሕድ ተሸሚማ ዘላ ሱዳን ነቲ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ብሰንበት ዘውፅኦ መግለፂ ብቕፅበት ግብረ መልሲ ሃበትን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ግብፂ ግና ኣብ ፌስቡክ ኣብ ዘውፅኦ መግለፂ ኢትዮጵያ ዝፈፀመቶ በይናዊ ምምላእ ኣብ 2015 ብሰለስቲአን ሃገራት ዝተፈረመ ኣዋጅ መትከላት ዘጥሕስ ምዃኑ ድሕሪ ምግላፅ ነቲ ኢትዮጵያ ዝወሰደቶ ስጉምቲ ዘይሕጋዊ ክብል ጠቒስዎ ኣሎ ታዋጅ መትከላት ሰለስቲአን ሃገራት መስርሕ መምላእ ቅድሚ ምጅማርን ኣብ ሕግታት መምላእን ኣካይዳት ዲጋን ኣብ ስምምዕ ክበፅሓ ከም ዝድሊ ዝገልጽ እዩ ኢትዮጵያ ትወስዶ ዘላ በይናዊ ስጉምትታት ንመትከላት ኣህጉራዊ ሕጊ ዝጥሕስ ኣብ ልዕሊ ምዃኑ ንረብሓን መሰላትን ናይተን ኣብ ታሕተዋይ ተፋሰስ ዝርከባ ሃገራት ዕሽሽ ከም ዝበለ እዩ ዝቑፀር ይብል መግለፂ ግብፂ ባርክብራ ሰማዕትና ንሎሚ ሰኔ 11 መስከረም ዘደለናዮም ሓፀርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ ከምኡውን ኣገደስቲ ኣህጉራዊ ፍጻመታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ምሳና ብምጽናሕኩም ኣዚና እናመስገንና በዚ ንሰናበተኩም ሰላም